اسلام عليڪم دوستو هينئر اسان فلم سام جي سيٽ تي آهيون مون سان گڏ منهنجو مائٽ مزار خاصخيلي صاحب سائين مهرباني ممتاز شر صاحب سائين بهترين دوست آرٽسٽ ۽ صحافي ڀاء زاهد ۽ سڀ اسان جا پرين پيارا دوست جيڪي اسان جي ڳوٺ مزار خاصخيلي جا مٽ مائٽ عزيز ۽ سڀ اسان جا دوست آهن دوستو توهان کي ٻڌايان ته اڄ معشوق جلال سان اسان جي ٽڪ ٽاڪ آرٽسٽ آهي ۽ انشاء الله اسان جي هن فلم ۾ به ڪاسي دعا جمالي صاحبه آئي آهي جيڪا چئي ٿي ته معشوق جلال سان مان ٽڪ ٽاڪ ٺاهيان معشوق تون ڇا ٿو محسوس ڪرين ميڊم تو سان ٽڪ ٽاڪ ٺاهڻ آئي آهي ۽ تون ٽڪ ٽاڪ ٺاهين ٿو جي ها خوشي ۾ ڪري ته نه پوندين نه نه مان ڏاڍو خوش آهيان بيهوش ته نه ٿيندين نه نه مان بيهوش ۽ ها دعا جمالي جي جيڪو ٽڪ ٽاڪ تي I D آهي انهي کي فالو ۽ لائڪ ضرور ڪيو هي اسان جي نئين آرٽسٽ آ الله هن کي ڪامياب ڪندو ۽ هن فلم ۾ انشاء الله تعالي هي ڪم ڪندي اسان جي جيڪي سام آ. ٺيڪ اڇا معشوقه جيڪڏهن تون دعا کي جيڪڏهن ڪو گيت ٻڌائين ته ڪهڙو گيت ٻڌائيندي؟ جي ٻڌائينداسين بلڪل ٻڌاء ٻڌاء ٻڌاء. دل جا دروازا مون هميشه کولي ڇڏيا تنهنجي اچڻ سان تنهنجي اچڻ سان هن برسات ۾ ڏسي ڪڪر هن دل جو ٿي ويو ڪو چڪر هن برسات ۾ جيئن برسات وسي آ ايئن موسم منهنجي دل جي به بهار ٿي آ جيئن توهان اچي سپورٽ ڪئي منهنجي ايئن لڳ ٿورا هئان جا کيوڻيون نه ڪرجون ڪيئن نه ڪرجون ڀا تباهي ته ايندي نه ۾ هجي مالڪن جا ته اٺ به مردا پر هڪڙو منٽ جا هڪڙو منٽ جا ايندڙ ادا ادا هڪڙي اسان جي تصوير وٺجان جي ها تان بس تان وٺي وڃو هي دوستو معشوق جي سڀ دوست وڊيو رڪارڊنگ ڪن پيا سڀ دوست اهي وٺ سٺ ۾ لڳا پيا آهن هي سڀ دوست معشوق کي ڏسڻ ايندا آهن اڪثر جڏهن به ايندو آهي ته معشوق جو هڪڙو پنهنجو ڪردار آهي ۽ سدائين ايندو آهي دعا چيو ته معشوق جلال چئو بابا معشوق جلال آ بلڪل.